جسقم جي حوالي سان چيو وڃي ٿو ته اها اشو جي سياست ڪري ٿي. توهان انهي باري ۾ ڇا سمجهو ٿا؟ مان سمجهان ٿو ته جيئي سنڌ قومي محاذ رهبر سنڌ سائين جي ايم سيد جي آزاد سنڌو ديش جي پروگرام تي عمل پيرا آهي، جدوجهد ڪري پئي. 7 نومبر 2009 ۾ ڪراچي ۾ لکين ماڻهو گڏ ٿي سنڌو ديش جي آزادي جي لاء گهر ڪئي، جنهن ۾ ڪو به اشو ڪونه هو ۽ پورو پوري عالم انسانيت جي لاء پوري عالم دنيا جي لاء جيڪو امن جو محبت جو پيغام خصوصي طور تي سنڌ رکي ٿي ۽ اهو پيغام جڏهن سنڌ آزاد ٿيندي ته آزاد طريقي سان اسين دنيا تائين پهچائڻ ۾ ڪامياب وڃي سگهون ٿا. مان اهو سمجهان ٿو ته جيئي سنڌ قومي محاذ ئي واحد جماعت آهي جيڪا سنڌو ديش جي آزادي جي لاء ڪم ڪري پئي، نظرياتي طور تي، تنظيمي حوالي سان، سياسي حوالي سان اسان جا جيڪي به اجتماع ٿين ٿا، جيڪي به پروگرام ٿين ٿا، اهي سنڌو ديش جي آزادي تي مبني آهن ۽ مسلسل ڪارڪنن جي تربيت پيا ڪيون ته جيئن انقلاب ۽ آزادي جي لاء ماڻهن کي تيار ڪري سگهون. جيڪي ماڻهو دراصل اهڙي قسم جون ڳالهيون ڪن پيا، اهي پاڻ سنڌو ديش جي مسئلي تي ڪليئر ۽ واضح آهن ئي ڪونه. اهي جڏهن سنڌ جي ٻرندڙن مسئلن کي جسقم کڻندي آ ته چوندا آهن بابا جيئي سنڌ قومي محاذ هينئر اشوز جي سياست ڪري پئي. پر هاڻي سنڌ سان جيڪڏهن ڪي مصيبتون لاڳو ٿين ٿيون، پاڻي جو مسئلو اسان جي زندگي ۽ موت جو مسئلو آ. ڌاري آبادڪاري اسان جي لاء وڏي ۾ وڏو مسئلو آ. ٻيا به مسئلا آهن پر جيئي سنڌ قومي محاذ انهن سڀني مسئلن کي اجاگر ڪيو آهي. پاڻي اسان جي ساهه جو مسئلو آهي، زندگي آهي. اهو ختم ٿي ويندو، سنڌ ختم ٿي ويندي. انهي تي جيڪڏهن درياهه جي مٿون ڊيم ٻڌن، ڪالاباغ ڊيم ٺاهين يا گريٽر ٿل ڪينال ٺاهين، سنڌ خاموش هجي، آئون سمجهان ٿو اهو وڏي ۾ وڏو ڏوهه آهي. انهي ڪري جيئي سنڌ قومي محاذ. هر سنڌ جي ننڍي وڏي مسئلي تي سخت کان سخت احتجاج ڪيو آهي. پنجاب جا رستا بند ڪيا آهن، ٽرينون بند ڪيون آهن، ڌرڻا هنيا آهن، اها هڪڙي جدوجهد جي وڏي تاريخ آهي ۽ انهي وقت به جيڪي بي عمل ماڻهو آهن، جن وٽ نه ماڻهو آهن، نه جيڪي ماڻهو جدوجهد ۾ سنسيئر آهن، صرف اهي چڪيون ڪڍي سگهن ٿا. پر پنهنجا عمل انهن جا جيڪي آهن، جيڪي قومي تحريڪن کي ڪمزور ڪرڻ وارا عمل آهن، جيڪي رياست حملا ڪرائيندي آهي ته بابا قومي تحريڪ جي اڳواڻن ۽ ڪارڪنن جي خلاف صرف پروپئگنڊا ڪيو ته جيئن ان جا ورڪر، ماڻهو، سنڌ ۾ رهندڙ ماڻهو مايوس ٿين. مان يقين سان چئي سگهان ٿو ته جيئي سنڌ قومي محاذ آزادي مارچ هجي، جيڪو سکر کان وٺي ڪراچي تائين ڪيو ويو، اهو به پيغام سنڌ مارچ هو، سڌو سنئون آزادي مارچ هيو ۽ 7 نومبر تي پهريون دفعو سنڌ جي تاريخ ۾ ايڏي وڏي تعداد ۾ ماڻهو نڪتا، جنهن ۾ ڪن the news وارن لکيو ته 2 لک کان مٿي ماڻهو هئا، جنگ لکيو ته 4 لک هيا. ڪن اخبارن لکيو 7 لک ماڻهو هئا. پهريون دفعو لکن جي تعداد ۾ جنهن ۾ رياستي جي طرف کان اهو اها پروپيگنڊا ڪئي وئي ته بابا هتي بم بلاسٽنگ ٿيندي، هتي ماڻهو مرندا، هتي ڦڏو ٿيندو، فساد ٿيندو ته جيئن ماڻهن جي اٽينس تي اثر پئي جيڪو آ سو. پر سنڌ سڄي ڏٺو، سڄي ميڊيا شاهد آ ته اتي لکن جي تعداد ۾ ماڻهو گڏ ٿيا. اتي ڪو به اشو ڪونه هو. سڀني ماڻهن جو اهو ئي هڪڙو نعرو هو، نه کپي، نه کپي، پاڪستان نه کپي. ۽ اڃا به جيڪڏهن ڪير اهڙي ڳالهه ڪري پيو ته اهو ڪنهن جي چوڻ سان فرق نٿو پئي. هڪ ڳالهه اها ٿي ٿي وڃي ته مثال طور جسقم ڪنهن اهڙي اشو تي نڪتي آهي جنهن ۾ مطالبو شامل آهي، پاڪستان کان مطالبو آهي معنيٰ فلاڻي ماڻهو کي آزاد ڪيو يا فلاڻو فلاڻي هي شيء هيئن ڪيو يا هيئن ڪيو، ڇا آزادي پسند تنظيم اسٽيٽ کان جيڪا دشمن آهي ان کان مطالبو ڪري سگهي ٿي يا اهو درست آهي؟ مان سمجهان ٿو ته توهان اسان جي جيڪڏهن جلسن ۾ شريڪ ٿيا هو ڪڏهن. سائين جي سالگرهه کان وٺي جيڪي به ننڍا وڏا اسان جا وڏا جلسا ٿين ٿا، اتي جسقم ڪڏهن به مطالبو ناهي. اسان جا دوست ايجنسيون کڻي اغوا ڪري ويون آهن، گم آهن. اسين انهن جي لاء به احتجاج رڪارڊ ڪرائيندا آهيون. دنيا کي ٻڌائيندا آهيون ته بابا آڪاش ملاح، نور محمد خاصخيلي بي ڏوهي گرفتار آهن. انهن کي آزاد ڪيو، جيڪڏهن ان جي مٿان ڪيس آهن ته اهي فوري طور تي عدالت ۾ آندا وڃن. مان سمجهان ٿو جيئي سنڌ قومي محاذ اهڙي رياست کئون جيڪا بي شرم ۽ بي حيا رياست هجي، جتي سچ ڳالهائڻ تي بندش هجي، جتي ماڻهو مظلوم کڻي ماري ڇڏن، جتي اڄ به هزارن جي تعداد ۾ نوجوان بلوچ گم آهن، اڄ به بلوچن جا مسخ ٿيل لاش پيا ملن. ۽ اهڙي صورتحال ۾ انهي رياست کان ڪهڙو مطالبو ڪنداسين؟ اسان جي نظر ۾ ته ذوالفقار اسان جو آصف علي زرداري به هن جو نوڪر آ، هن جي غلامي پيو ڪري. وزيراعظم، پارليامينٽ، اسيمبليون جي ڪا حيثيت ڪونهي ڪا، هتي اڄ به پنجاب جي بالادستي آ، فوج جي حڪمراني آ، ايجنسيون اڄ به سياست پيون ڪن. مان نٿو سمجهان ته انهن کان ويهي مطالبو ڪندي اسين هميشه پنهنجو موقف دنيا تائين پهچائيندا آهون. دنيا جي باضمير انسانن تائين، ملڪن تائين پهچائيندا آهيون ۽ پنهنجي ماڻهن تائين پنهنجو موقف پهچائيندا آهيون ته سنڌ غلام آهي، سنڌ پنجاب جي ڪالوني آهي ۽ جيئي سنڌ قومي محاذ سنڌ کي انهي غلامي مون ڪڍڻ جي لاء آزاد سنڌو ديش جي لاء جدوجهد ڪري پئي. جيئي سنڌ قومي محاذ وٽ سنڌو ديش جي حاصلات لاء عام طور عدم تشدد جي پاليسي اختيار ڪئي ويندي آهي. ڇا انهي عدم تشدد جي پاليسي کان سواء ڪا ڪا اهڙي ٻي پاليسي يا ڪو ٻيو موقف معنيٰ انڊر آپشن يا نظر ۾ آهي يا ان کي مڪمل رد ڪري اسين سنڌ جي آزادي سائين جي ايم سيد جي ڏنل فڪر ۽ ان جي نظريي جي روشني ۾ گهرون پيا. سائين جي ايم سيد اسان کي ٻڌايو آهي ته سنڌو ديش جي آزادي جدوجهد سان ملندي. هڪ دفعي سائين جي ايم سيد ڪنڌڪوٽ ۾ جلسي کي خطاب ڪري رهيو هو ۽ سڄي سنڌ جي جڏهن اپر سنڌ جي دوري تي سائين نڪتو هو ته نوجوانن ڪنڌڪوٽ ۾ وٺي هزارين فير ڪيا. سائين سخت ناراض ٿي پيو. ته نوجوان وڃي چاچي حفيظ قريشي کي وڃي پاسو وٺي چيائون سائين سنڌ جي آزادي ۾ ضرور فائرنگ ته ٿيندي، جدوجهد ته ٿيندي، ويڙهه ته ٿيندي. ته سائينء وراڻيو ته هڪڙي به گولي نه هلندي پر سنڌ جو ماڻهو سنڌو ديش جي آزادي جي گهر ته ڪري نه. اسان سنڌي قوم جي ٻڌي ايڪي اتحاد ۾ يقين رکون ٿا. اسان عوامي طاقت ۾ يقين رکون پيا. عوام اها وڏي طاقت آهي، جيڪڏهن قوم لکن ڪروڙن جي تعداد ۾ نڪري اچي ته آئون سمجهان ٿو آزادي اسان کي عوامي طاقت سان ملندي. جيئن هندستان ۾ مهاتما گانڌي ورتي. انهي به عدم تشدد جي بنياد تي لکين ڪروڙين ماڻهو ڪڍي رستن تي بيهي رهيا، جدوجهد ڪئي، انهي ۾ ڪا به وايوليشن نه هئي. ايران ۾ انقلاب آيو، اتي به خميني هٿيار کڻي ڪونه آيو، عوام نڪري پيو. اڄ تيونس ۾ ماڻهن انقلاب آندو آ، عوام نڪري پيو آ، ماڻهو نڪري پيا آهن، حڪمرانن کي ڀڄڻ جو رستو به نه مليو آ جيڪو آ سو. مصر ۾ انقلاب پيو اچي جا ٻين جاين تي جاتي انقلاب آيا آهن اتي عوامي طاقت جي ذريعي آيا آهن. اسان سمجهون ٿا ماڻهو هڪڙو وڏو هٿيار آهي. جيڪڏهن سنڌ جو ماڻهو ذهني طرح سنڌو ديش جي آزادي کي تسليم ڪري ٿو، انهيء کي صحيح سمجهي ٿو، پاڪستان جي وجود کي غير فطري سمجهي ٿو، سنڌ جي لاء نقصانڪار سمجهي ٿو ته جيترو وقت پاڪستان قائم رهندو اوترو وقت سنڌي سنڌين جي ڳچيء ۾ غلامي جا ڳٽ وڌيڪ سوڙها ۽ سوگها ٿيندا. انهي شيء کي جڏهن ماڻهن محسوس ڪرڻ شروع ڪيو ته ماڻهو اسان جو ساٿ ڏيندا. ڪلهه ماڻهو اسان جي لاء گڏ ڪونه ٿيندا ها. ڪلهه ڳوٺن ۾ ويندا هئاسين. ماڻهو چوندا هئا بابا جيئي سنڌ وارا ڪافر آيا اٿو، ملڪ جا دشمن آيا اٿو، ملحد آيا اٿو. اها دنيا جهان جو ڪو گند نه هو جيڪو قومپرستن تي نه اڇلائيندا ها. پر اڄ توهان ڏسو جٿي وڃون ٿا لکن جا ميڙاڪا ٿا ٿي وڃن. اڄ لکين ماڻهو گڏجي سنڌ جي آزادي جي گهر پيا ڪن. آئون سمجهان ٿو سائين جي ايم سيد جي نظريي ۾ وڏي طاقت ۽ سگهه پيدا ٿي آهي ۽ جيڪي ماڻهو ماڻهن کي گمراهه ڪرڻ جي لاء چون ٿا ته بابا تشدد جي ذريعي اسان کي آزادي ملڻي آ ته مان سمجهان ٿو اهي ماڻهن کي گمراهه پيا ڪن. اهي هٿرادو ڦٽاڪا ڇوڙي قومي تحريڪ کي ڪچلڻ جي لاء ماحول ٿا ٺاهين. جواهر لال نهرو چيو آ ته غير موثر ڪارروايون، غير موثر ۽ خفيه ڪارروايون قومي تحريڪن جي لاء ڪڏهن به فائديمند ثابت نه ٿيون ٿي سگهن. انهي ڪري اسان چئون ٿا ته عدم تشدد ايڏو هڪڙو وڏو هٿيار آهي، انهي سان دنيا جي ڪا به طاقت پهچي نه ٿي سگهي. اڄ فلسطينين پنهنجا چار نسل مارائي چڪا آهن، پر اڄ اهي به ٽيبل کي ويهڻ کي وڌيڪ ترجيح ٿا ڏين ته اسان جون ڳالهيون وري به ٽيبل ٽاڪ جي ذريعي حل ٿينديون. انهي ڪري اسان نوجوانن کي گمراهي جي طرف نه وٺي وينداسين. اسان حقيقي راهه جيڪا سائين جي ايم سيد ڏسي آ، اها وٺي هلون پيا ۽ اسان کي نتيجا مليا آهن ۽ مستقبل ۾ به اسان کي اميد آهي ته سنڌ جو ماڻهن جي نجات قومي ٻڌي جي ذريعي، عوامي طاقت جي ذريعي، ماڻهن جي صمود جي ذريعي حاصل ٿيڻي آ، انهي تي اسان پنهنجو ڪم ڪيون پيا.